اياد خويا، قلت لك الله بالخير، غير تقول لي الله بالخير. بياك شنو شفتني ناصب البطل وقاعد؟ لو شاربين انا وياك قبل، ترى عيب هاي مال بياك. بياك انها تكرار وتقويه لحياك، وحسب المراجع اللغوية تعني اضحكك الله واسرك. يعني بها غير معنى. انا وين رحت؟ هيا با استاذ، انت خوش معلومات عندك باللغة العربية. انا استاذ اللغة العربية ونحوها وصرفها. ما شاء الله، وصرفها. الصدق استاذ، على طار الصرف، بيش الدولار؟ يقول لك طافه صاير 130. اقول لك استاذ، انا سامعها بالعربية يقولون نحوها وصرفها، بس ما افتهم شنو معناتها. الصرف علم نعرف به الكلام واشتقاقاته. استاذ، ما افتهمتها، فدوى اروح لك، شنو عود؟ لا موجب ان تفهم شيء، فلا تثريب عليك. تشريب النوم. شوف بديتها بياك، النوم نهايتها بتشريب، انت شناوي اليوم؟ تثريب يا اخي، تثريب وليس تشريب. تثريب وليس تشريب، لها غير معنى. اقول استاذ، يعني انت افتهمت استاذ لغة عربية، بس ليش تحكي نحوي؟ تاثرا باستاذي الدكتور عبد الامير الورد. يابا الف رحمه على روحه، 100% ميت. وما ادراك انه قد مات. 100% يموت، هو مو مدرس عربي؟ نعم. لازم يموت، قديم. يابا اقول استاذ، هو هم كان يحكي هيك؟ اي نعم. يابا ما شاء الله استاذ. بس استاذ، هاي اللغة ليش هسه ما ماشية؟ يعني هسه اذا تمشي بالشارع وتحكي هاي اللغة مالتك، العالم تقوم تضحك عليك. ومن الذي يضحك علينا؟ الا الجهلة والسوقه والدهماء من العامة. نعم. احس نفسي كأني مسلسل تاريخي. قد حلو استاذ، الله يخليك، حتى لا توصل لا تنزل، ابقى متونس عليك، ابقى وياي بدعت نتفرفر هيك بالتاكسي، والكرو مالتك واصله، انا اتفحل السائق. ولكنك انت سائق هذه العجلة. العجلة من الشيطان. خلينا متونسين بداعتي. يابا استاذ، اقول يعني مو صعب عليك هاي الحكي بالنحوي؟ لا مناص من التمسك باللغة. مناصه؟ هاي عود شنو مناص؟ استاذ، هي منيوصه، من ساحة التحرير جبتها ساحة الواثق، وداعتك صايرة كولبه. وما الذي تقصده؟ ازدحامات استاذ، صايرة كبس تمر. اي والله استاذ، العالم ما شوفنا انا تفلت منا ومنا حتى اطلعك هيك الراق الراق. علينا ان نتكيف مع الواقع ونسايره. استاذ، انت مبين عليك مسترخي. اي وداعتك انت تدري انت هسه لا تطلع وتحكي هذا الحكي بهذا الحر والازدحام وتتكامش ويا واحد، الا يخليك تحكي بدوي. لا موجب لكل هذا الكلام يا اخ. لو اتفقنا ان نتكلم اللغة العربية، فما المانع بذلك؟ والله يا استاذ، العالم مو بوعيها ومو بفكرها ودايخه ومسطوره سطره الذين كفروا. اي والله حتى نست الحكي، قام تحكي كله بلغه الاشارة، هاي ماكو ايش قام يتفاهمون، لغة مال خرسان. هون عليك يا اخي، هون عليك، هون عليك. شنو عود هاي؟ سر على مهلك، لا نريد ان نعمل حادث. لا لا لا، ان شاء الله ماكو حادث، انا بس اريد اخلصك من الازدحام استاذ، على بختك. انا ارى رايا وارجو ان تساورني به. ايه تدلل، قول استاذ، امر امر، انا خادم صغير. استغفر الله، استغفر الله. اذا تكرمت وانزلتني قرب ذلك الرصيف. يعني نازل؟ اي نعم نازل. اذا اقول نازل علي شرطينا هاي وصرفت هواي لغة. سأترجل قرب ذلك الرصيف. ايه ما بيها شيء، تتدلل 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 استاذ، شرفنا بمعرفتك. ترجل يا استاذ وزرقني ب7:15. ما هي 7:15؟ كروتك يا أستاذ، لقد فرفرتك نصف بغداد وصرفت عليك نصف تفويلة. إنها كثيرة أيها الأخ، 2.5. أستاذ، أنا حتى حلق انعوج من ورد حكي مالك، فدوى أروح لك، تعطيني 7:15 لا أردك القريش. وبهذه انتهت التجربة الميدانية لاختيار اللغة العربية الفصيحة في شوارع بغداد. شنو هاي؟ يا عم التجربة خلصت، هاي جزء من دراستي بالجامعة. يعني انت جيت ناصب علي؟ لا لا لا، مو ناصب عليك، بس هي هاي تجربة وانتهت. تفضل. بس استاذ، احنا متفقين 5 قليلة. هنيها اتحدث معك يا استاذ، يا سيبويه، يا سيبويه. اودعناكم. يا شنو شنو هاي خابر اكو غيرها؟ نعم يا حليمة، كيف حالك؟ وكيف حال الزعاطيط؟ طيط. ماذا؟ حسوني؟ ماذا به؟ مسخن؟ متعين عليك يا حسوني. تبا لك يا حليمة، امشي ولي ولي عليك اللعنة. حسوني راح بدرب الفالوتة.